مبرگینن ای ضروری اش کی لوب سا گوش گزار کوریک مشکمان بیکاسا او شو کی کندور کی برگینی اس اسومی شادی شده اسومی خصوصا حتت کوس کی ما ساتی گان شادی کوری اسومی ساش کی انتہائی ظلم کو من تن اشغال سورا کورو کو کی زیاد نو گانی سی بیشیر سالو تان اس پاو سات نز سی بیشیر سالو کی گان تام ای ایموجو ای اشغال سورا سی بیشیر سالا تقریباً اس سال 365 دنوں کی ہوئی اچھی ایسے کہ انو سے جو کلو کی ماسات گوش غال چھے ہو شو ہیس تقریباً ہی شاپک انصورا تقریباً 1.5 لاکھ آش جو شو کی ہیس شاپک پچی رن بیکو اوسطان کی گانتا ہو ہیس جو شورمان ماسات ست پختی پچی رن ترو شورمان سبزی پشور وغیرہ ہم ست پچی رن بیکو روزانہ آسے 10 مرلو کی جڑو آریر یعنی 20 سال آسے 2138 مربع کلومیٹر تو آتو چاکی ماسات تان شنان اس کو رئیسن صفا بیکو تقریباً 40,000 جولا زپان آسے بسات نگران استردی کویان بیکو مہمان گونیان بینیان حتن توازوار علاوہ بیکو حسدی ماسات انسان بیکو پیسا احساس کرے لکھ ہے برا بھی دی سوچ کرے لکھ کہ ہمیں ہم انہیں کورمان اوہ ہمیں تانی پھک کام کورمان لیو پسا تدام دورو خور کورمان لیو نو دومان بیکو ہمیں کورمان کی پیسا جو اشغال ارے نکاندوری اتان تا آسان بوئی تروئی کی ارے نکاندوری اتان تا آسان بوئی بو چھوڑ اشغال کی اشو نکاندوری آسان بوئی بیکو آتا غین دیتی پیسا اش کی تان اشغال کنکوس کی گان اشغال اسونی اتان سورا ماسات ظلم مکرول بیکو باقی آگے بسا مارزی ماسات اوہ ہے لیو بسا سکرت ارے تام باقی بسا کی تان کیا کہ اشغال شریک ہے تو زندگی آسان کرو ایک مشکمین ماسات جو کرو تروئی کرو چھوڑ کرو کندوری کی ماسات آسانی مشکمین وانا ماسات قیامت وانوس ماسات ہے اشغال ہے اور ماسات کیا کہ سورا بسا ظلم کومین ہوچا کے کرم کرمین ہو جواب بسا دیلک بوئی